يجيك واحد صار له منزل اللعبة سنة ويقول لك انتم بوتات. شلون اريد افهمك انه اللعبة كان ينزل بالحاويات ويروح يسلم على عمامه، على خواله، على جيرانهم، خاف ما يرجع. اللعبة كان ينزل بالحاويات، اذا يموتوا معاه 10 kill كنا نشيع صندوقه من الحاويات الياسناية، وبجنازته 1000 bot يمشون. حتى البوتات قام يصيحن يقولن يا ويلي مات وما تهنى بال M4، يا يمه مات وما تهنى بال M4. جسر المطار كان لما بدك تعديه بدك تدفع رشوة، إذا ما تدفع رشوة ما تعدي جسر المطار، تبيع درعك، تبيع شورتك، تبيع سلاحك، المهم تدفع رشوة تعدي جسر المطار. شلون اريد افهمك انه كنت لما تنزل ببوشنكي ترعب من الصوت، من صوت الصياحة اللي تسمعه ببوشنكي. بي ثلاثة كامشين لعبوا يقتلون بيه، واحد متناوش مرته يقتل بيها عبنها مخربة ايمة DB، واحد يقتل بولده مخربي له ال UMP، واحد متناوش اخته جفوفه دفر عبنها اخذ scope اثنين وميم رجعته. اني مرة قام اركض بال open ويركض وراي team، دخلت على رعيان يسرحون بظهر الجورج بول، ظليت اسرح عندهم شهر كامل بس مشان يقبوني عندهم تا ما يفنشنا ال team وينزل تقييمي. يا حج انت ايش فهمك باللعبة؟ كان اللعبة اللي يركض بال open كل شوي يصلي ركعتين تا ما يشوفونه team بال open وفنشونه. انت bot ايش فهمك انت تعرف اولي وقت كنت بالطيارة وتسمعهم شلون يهددون بعضهم، تقول للطيار خيو اني اكنسل لك الطيارة واكمل معاك على البيت، بس لا تنزلني بالخريطة مشان الله، تحب الله خيو لا تنزلني بالخريطة، نزلني بحارتكم. فهمت يا bot؟ فهمت شنو الفرق؟